السلام علیکم، میں محمد لقمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے ٹھیک ہوسو، لڑکن سے فصل سے۔ ماشاءاللہ ویور ݙیکھو، اوݙے جان چلائی پئے وے بور، ٹھیک ہے، ہر کوئی بور چلائی پئے، ٹھیک ہے۔ ہݨ بارشاں ختم تھی ڳئن، تسی بہن اللہ نہ ݙیوے، ٹھیک ہے، گرمی بہت زیادہ ہے، ݙیکھ سڳدے۔ ویڈیو شیئر کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب، فیس بک اور پیج کوں فالو کر گھنو۔ سمجھدے پئے نبات دے، ٹھیک ہے، نبات the time تھی ڳیا، پاݨی اے سک ڳیا وے، روڈ والا جیڑھا سارا ہا، او ختم تھی ڳیا۔ ٹھیک ہے، ہݨ اساں سارے نماز تے ویندے پیوں، ٹھیک ہے، مسجد نال ہے ماشاءاللہ، ہر کوئی نماز پانچ وقت دی پڑھدے، ٹھیک ہے۔ ہݨ ویندے پیوں، کجھ کجھ بدلاں ودے نے۔ بس پہنچ چکے ہیں اتھائیں۔ اتھائیں ہک کتا ہوندا ہے، اڄ او شکر ہے کائنی۔ آ ونڄے چھڑیندا نہیں، نامراد ہے اینجھا کتا ہے۔ ٹھیک ہے، بس اساں پہنچ چکے ہیں مسجد تے۔ ٹھیک ہے، ہتھ منہ دھویندے ولا اوندے نال تہاݙے نال ملاقات تھیندی۔ اساں نماز پڑھ آئے سے، ٹھیک ہے، فوراً نماز پڑھݨ دے بعد، ٹھیک ہے، ولا ہݨ ویندے پئے سے تے طوطے ݙکھݨے نوں، ٹھیک ہے، طوطے ݙکھݨے نوں۔ اے بطخاں ودے پئن، ٹھیک ہے، اے بطخاں ودے نے، اے ݙیکھ گھنو۔ ماشاءاللہ، جیڑھے طوطے ہاسے، اساں پہلے ویڈیو ݙتی ہاسے طوطے دے، ٹھیک ہے۔ او طوطا ہک تاں شہید تھی ڳئے، مر ڳئے، ٹھیک ہے۔ کل کوئی نزلہ ہاسی، ٹھیک ہے۔ علاج نہیں تھیا، اساں کوں طوطا ہے، کوئی علاج نہیں تھیا کریندے، ٹھیک تھی ویسی۔ مگر او ٹھیک نہیں تھیا، طوطا فوت تھی ڳئے، ٹر ڳئے، اللہ کوں پیارا تھی ڳئے۔ خیر، انشاءاللہ ہݨ ٻئے ونڄ گھنسوں، ٹھیک ہے۔ فارم ہے چھوٹی جئی، او لڳا پیا وے، اے فارم اے چھوٹی۔ کہیں کوئی او طوطے وݙے ونڄ گھنسوں، وݙے سارے، ٹھیک ہے۔ ولا انہیں نال شورم، ولا رونق ݙتی، ٹھیک ہے۔ طوطے ݙیکھ ماشاءاللہ کبوتر ڈھکے پئن، ٹھیک ہے، چھوٹا سا او فارم بݨائے سے جی کبوتریں دا، ولا طوطے وغیرہ دا، ٹھیک ہے۔ جلدیاں تک طوطا ݙکھݨے دے، ہک طوطا ٹر ڳئے جی سارا، ٹھیک ہے۔ اندروں پیندوں، بسم اللہ کردوں۔ ہائے ہائے، وݙا افسوس تھئے، اے طوطا مر ڳئے۔ ہائے ہائے، اے طوطا مر ڳئے وے، ݙیکھ گھنو کینجھے طوطے ہن، ٹھیک ہے۔ اے ویور ݙیکھ گھنو، اے طوطا مر ڳئے وے، ہائے، کینجھا طوطا ہا۔ طوطا فوت تھی ڳئے، ݙیکھ کجھ اے ہک ٻچہ پئے، ہک ایندی جوڑی مر ڳئی، پتہ نہیں مادی ہے، پتہ نہیں نر ہے، ٹھیک ہے۔ ویور طوطا ݙیکھ گھنو، اے مر ڳئے وے چھوٹا سا، ٹھیک، کینجھا طوطا، پیارا طوطا، فوت تھی ڳئے، ہک اوندا جوڑی ایہا ٻچہ پئے وے۔ ٹھیک ہے، بس ایہا ہک ٻچہ پئے، اے تے یار ٹر ڳئے جی، افسوس تھئے وݙا، ٹھیک ہے۔ کیوں ایکوں نظر مارے، پتہ کیا بیماری آسی، وی ٹر فوت تھی ڳئے۔ اے بطخاں، اے ودے بطخاں دے ارادے چھوڑے ہن، مطلب بطخاں اے تے پاݨی خوش ہن، ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ ایں واسطے بطخاں دے نیچے چھوڑے، خیر، ٹھیک ہے۔ موسم سارے کرے اے ہے کنڈیشن، ماشاءاللہ، ٹھیک ہے۔ ٹھیک ہے، نویں آئے پئے چینل کوں سبسکرائب، فیس بک کوں فالو کر ݙیو۔ مزید کب تے لے اجازت کرتے ہیں، انشاءاللہ ملتے ہیں کل دے نویں ولاگ کے کریندے ہیں۔ اللہ حافظ۔